حرستوت بولكن عدتات توديبهم معقب ماين حمدن زكايد وزلون تفتات زبالة أوصيت نزبر رخن زحية لنك أوصلوه منيستر حرشات وعرفين برهيب نو الزبا من دفرا بزقبرو عدتات زخاخيرو منيستر عرفين ابنو الزبا من دفرا عدتات جينا بالن دان درجنتن سلاسل زلون تفتات معقب ماين حمدن مفواس ماي كعتات مسرح كترتات كمونا بتحتاي عذارنا بأبن توحرستاي أتو يوسف برهانن زكايد زلو حرشون فتاتا بتعذبولو نتي زاقي تسريح زلو عدناقوت مقلاص بزحية لو دابه كدفعلو تلابيو أبتو عدت حلافي معقاب ماين حمدنا بن الزبا من دفرات موكون انفساين علامات سراحن زلو مدباتن مبرهيبو منستر الرفاينا سعيبو أبن توحرستاي أتو يوسف برهانه بلعل فرق مليون ناقفاز سرحديقا زكايدون تفتات مربحن مسبحنا باقي عندورهن كمون ذا السلاسلو زلون تفتات لمعجرتين تعذيبو نسر حتى ديقا استخدت اللي أبال منستر حرشان وزبا من دفرا إنجينير فاسيل كفلاي أتو يوسف كله تقاطات وافيرو نتا ديقا بسلسة أوارح كزازما مخالو مزلو سنكلنا بأبنت كتكاس قدوسن صعرنيان مخانو زنات سركم زخون حبيرون أب موداتا منستر الرفاينة حروستوت نزكايد وزلو صعاري بمتوبع كاباب بزحت ريت تابوت سيت كدهبون لزقبرو سراح بسبب مياكو قسون مخرو لقيسو أب كتماتات دالاس تكساس كولومبوس أوهايو كومون مونيخ جرمن زنورو زيغاتات دموص انبلات كم زكايدو من قد مبرو بحبريتا شابايتا بيلوز وصحنا سبسواتا نسيرو ككابوتو نزبط حنا زينا وحبريتا فروين فوتصم بخمس السعب وهيدا طلع كما قال نايتي اوشت هاجرن ايرترايان ابزنوبر لن هاجراتن مخاتا درعنا سراح كبرنا بتحت زبل تيما خكاية زغنيت انبلات مبل عسران كلتن لدتنات النت ايرترا اب كتمات دالاس تكساس كولومبوس اوهايو كمون مونيخ جرمن زنبرو زيغاتات دموط انبلات كم زكايدو ككابوتو زبطحنا حبريتا رديوم إرتان تأماتو دالاس هب زكايدو لعل ستافين أبركتون منسياتن قولعن زتن تبارغلو أم محيال هاجراو مغتن موراس كبرتاتن زتوكورة تنبل حدنتهم عقيبهم لمعتاو مدبات هاجروم لمدنفع عبرتيام كم زسارو رقاقتهم أتي أقات أمين رزنتن كبرنات إنت هاجراو كبرت نمجونت أفز تحالف مسناقلن زتقفلو واغان كمون إرترا ولدوتا زحبون لانا مقبارا زكايزولو لمعتاو مدبات بزن تبارغ زتفلالي تحسو دمي أمنبارو كابتبوتا زبطحنا حبريتا ملكيتهم إرتران تاماتو كولومبوس أوهايو بوغنوم حزب إرترا بعمل زتنفقو مسلون مملاس بزكايرا بعلم وحد مدارك تطراي زركبو حرنتاو تقادلو زرقاقوتو هاقراونات النت فولينات كمزلو بمتكاس بفلاي دماتن بالمبال 22 عمتنا تنت بوهدتنا مختنان نخلو شرحتات على شابيلنا حقا مسلنا بزخل لعنا اللقواني بعد مهلاو ملوختو عزوز يخبل سميرهم لهم بتمساسالي اب كتمامون يخجرمن اب سخايده بركز بول إرتراويانن فتوتي إرتران زتساتفون لعل هاجراو منفس التنتبارقلون معروق تنبل كم التخايده اتحبريته وسيخ رديوم اتوم زيغاتات اب تنبل بالعل وهدات وشتن وطان زنبر حزبن منغستن كمون حالتات مكلخال نزكاي زلو محبراو فتحن منغاس زعلم لمعتاو مدبات زلو مادنات بمغلات إرترا اتياتو زلا حدش مدرخ قطبا وفرين معواتن تتقمتن تربحتن تقاتاتن عدلاتن هاجروم نمخانن كابኦም زدل كله نمملاء كم وترو دلوات مهلاو مارغاغيتهم إرتران نبرتي كتما زولن كبابيان هولان دلونتهم نزبرخ مخاطب مرغغاص هاجراو مدبات نمعوات كم وترو دلوات مهلاو يميقلصالو اجون كابتبوتان زبصحنا صبصاب ارسيباس مروم كتوربيا إرتراويان نبرت كتما زولن كبابيان هولاند دلونتهم نزبرخ مخاطب مرغغاص هاجراو مدبات نمعوات كم وترو دلوات مهلاو بكلت سنه اب زكايد وسفي حزباو سيمينار ارغاغيتام أبت سمينار حلف قنصلاو قديات أب هولاند أتسلمون محاري نهلو بوليتيكاوي دبلوماسياوي كتباون محبراون كنتات هاجرنان ترازي كتات أم مدبات كتبا وفرن أملكيت سفيح مبريهيبا أتسلمون أم مبريهيو إرتران نخلو بدوهتا سجيرا كتبا وحرنتن محبراو فتحن مرغات وفر أب التبقسر لمدرخ باتي حمه اللوا بمملكات إز وفر زعوت نكخون عز تساتفو هزبي كام زدلت غيسو عقم زلهم زيغاتات بولك يخون بوجلن التخفيت زلو عدلات وفري بقبو كتقاملو ازخيرون
ኤርትራዊ ምሁር ዶክተር ተመርሶ ተስፋ ሚካኤል በወገኑ ኤርትራ ብዝበጽሓሉ እዋን ዝተዓዘበው መደባት ልምዓት ንሓያል ናይ መኸተወን ህዝቢ ኤርትራ ከም ዘነጸረሉ ብምጥቃስ ብውህደት ህዝብን መንግስትን ብልጽግቲ ኤርትራ እንርእየሉ እዋን ርሑቕ ኣይኮነን ክብል አብርሂም አቶ ገብረ እግዚአብሔር ፍስሐጼን ኣብ ዘቕርባ አስተምህሮ ድማ ናይ ደገ መራኸቢ ብዙሓን ንስእልን ምስልን ኤርትራ ንምድዋን ዝገብሮ ጸለመታት ኣካል ናይቲ ስነ ኣእምሮዊ ኩናት ምዃኑ ብምጥቃስ ዜጋታት ብሓፈሻ መንእሰያት ድማ ብፍላይ ነዚ ብንቕሓት ክገጥምዎ ከም ዝግባእ ኣስሚሩሎ ተሳተፍቲ ኣብ መወዳእታ ዜጋታት ኣብ ወፍሪ ቁጠባዊ ሓርነት ንኽሳተፉ መንግስቲ ንዘካይዶ ዘሎ ምትብባዕን ፈጢርዎን ዘሎ ዕድላትን ዘለዎም ኣድናቆት ብምግላጽ ሓድነቶም ኣተይሮም ካብኦም ዝሕተት ከማልኡ ቅሩባት ምዃኖም ኣረጋጊጾም ኣብ ንኡስ ዞባ ሞልቂ ኣብ ዝሓለፈ ናይ ናጽነት ዓመታት ዝተዋደዱ መሰረታዊ ማሕበራዊ ኣገልግሎታት ኣብ መነባብሮ ነበርቲ ርግኣት ኣብ ምዕባለ ከባቢ ድማ ዓብ ለውጢ ከም ዘምጽኡ ኣመሓዳርቲ ንኡስ ዞባ ኣቶ ሸኸዲን ሳልሕ ሓቢሩ ኣቶ ሸኸዲን ኣብ ሓበሬትኡ ቅድሚ ናጽነት ኣብቲ ንኡስ ዞባ ዝጥቀስ ትካል ማሕበራዊ ኣገልግሎት ብዘይ መንባሩ ህዝቢ ከቢድ ፀገም ከም ዝነበሮ ብምምልካት ድሕሪ ናጽነት ብዝተኻየደ ሓያል ጻዕሪ ግና ኣብ ጽላት ትምህርቲ ጥዕና መጓዓዝያን ቀረብ ጽሩይ ዝስተ ማይን ዓብ ዝላ ከም ተመዝገበ ህዝቢ ከዓ ብኡ መጠን ረህዋ ከም ዝረኸበ ኣረዲኡ ኣብቲ ንኡስ ዞባ ዛጊት ካብ መዋዕለ ህጻናት ክሳብ ካልኣይ ደረጃ ዘምህራ 25 ኣብያተ ትምህርቲ ትሽዓተ ትካላት ጥዕናን መስመራት መጓዓዝያን ከም ዘሎ ዝሓበረ ኣቶ ሸኸዲን ቀረብ ዝስተ ማይ ሰብን ጥሪትን ንምውሓስ እውን 4 ራህያታትን 23 ብድሪልን ፀሓያዊ ሰዓትን ዝሰርሓ ንቑጣታት ማይ ከም ዝተዋደደ ኣብሪሆም ኣመሓዳሪ ንኡስ ዞባ መልቂ ኣቶ ሸኸዲን ሳልሕ መወዳእታ ኣብ መብዛሕትአን ዓድታት እቲ ጎቦታት ዝዓብለሎ ጂኦግራፊያዊ ኣቀማምጣ ናይቲ ንኡስ ዞባ ዝፈጠሮ ምንቁልቋል ትሕዝቶ ትሕተ ባይታዊ ማይ የጋጥም ስለ ዘሎ ነቲ ሽግር ንምቅላል ተወሰኽቲ ከዘንቲ ማይ ክሰርሑ ከም ዘድሊ ገሊጹ ብውህደት ህዝቢ ተማሃሮን ኣባላት ህዝባዊ ሰራዊትን በብኸባቢኡ ህዝባዊ ሰረት ሒዙ ዝኸይድ ዘሎ ማእቶታዊ ንጥፈታት ምዕቃብ ሓመድን ማይን ኣብ ምርጋእ ኣከባቢ ልዑል ኣበርክቶ እዩ ዘለዎ ነበርቲ ጊንዳዕን ዘካይድዎ ዘለዉ ተመሳሳሊ ንጥፈታት ብዝምልከት ወኪል ኤሪና ኣብቲ ንኡስ ዞባ ኢብራሂም ነፋዕን ዘዳለዎ ጸብጻብ ኤልሳ ተስፋ ማርያም ከተቕርቦ እያ ነበርቲ ምሕዳራት ከባቢ ጊንዳዕ ሓመድን ማይን ንምዕቃብን ካልእ ልማዕታዊ ንጥፈታት ንምስልሳልን ማእታዊ ፍራይ የካይድለው ንሳቶም ነሪና ብዛሃቦ ሓበሬታ ማይን ሓመድን ንምዕቃብ ዘካይድዎ ዘለዉ ማእታዊ ዕማም ንዝያዳ እተታውነት ዓብዪ ኣበርክቶ ከም ዘለዉ ብምጥቃስ ኣብቲ ከዘንቲ ማይ ንምስራሕ ዝተሰላሰለ ዕዮ ዘርአይዎ ዕዙ ተሳትፎም ካብዚ ዝብገስ ከም ዝኾነ ረድዮም ነቲ ወፈራዊ ማእቶት ዝመርሑ ዘለዉ ኣቶ የማነ ገብረአብን ኣቶ ዑጥባን ኢብራሂምን ከምኡውን ካብ ወፋሮ ኣቶ ገብረ እግዚአብሔር ኪዳነን ኤሪና ብዛሃቦ ሓበሬታ እቲ መዓልታዊ ልዕሊ 300 ጉልበት ሰብ ዝሳተፎ ዘሎ ማእታዊ ንጥፈታት ኣካል ናይቲ ኣብ መላ ሃገር ዝትግበር ዘሎ መደባት ልምዓት ምዃኑ ብምጥቃስ ምህናት ሕባይታዊ ማይ ኣብቲ ከባቢ ኣብ ዝትግበር ሕርሻዊ ንጥፈታት ልዑል ተራ ከም ዝህልዎ ጽኑዕ እምነቶም ገሊጾም ከምቲ መጽናዕቲ ተዋህበና ንሕና ብመራሕትና ብሓለፍትና ብምሕዳርና ብናይ ኢንጂነሪ محارب ناي تكنيك ناي كله ماينا معقب ابو خوحي اتيغا كل ነገር መሰረት ሰሪትካ ማይና መخزان عادن مقلقال كلت انسرح زلوا احنا شرحنا زلنا 10 مع 10 15 مع 10 لنا بحجون نور يسرح تمدبنا زل مدبون حزنا زلنا قداي ويد ما اسرح بزعبا قدب نميرتنا كبابنا نمرقان عقبه ماي نمصنعن زخونه خوينو زمصي ጸገማት ንኽነቋው ማይ ፈልፋል ማይ ንኽነፍሪ ንሰርሖ ዘለና ስራሕ እዩ ምዝኾነ ህዝብና ናይ ብሓቂ ተወዲቡን ተዓጢቑን ናይ ብሓቂ ኣብዚ ንምፋሩን ስርሑን ናይ ብሓቂ ዘሐጉስ ስራሓት ስለ ዝካየድ ዘሎ ብወገነይ ጽቡቕ ስማዓኒ ካብ ተሳተፍቲ ወይዘሮ ስዒዳ ዓሊ ኣቶ ዑስማን ሳልሕን ኣቶ እድሪስ ሙሳም ቢጊዲኦም እቲ መደብ ትሕተ ባይታዊ ማይ ብምፍታም ንዝስተን ሕርሻዊ መደባት ልምዓትን ንምውዓሉ ምዃኑ ብምልካት እዚ ኣብ ቁጠባዊ ዕብየት ዝህልዎ ኣበርክቶ ብምግንዛብ ዝከኣሎም ጻዕሪ የካይዱ ምህላዎም ገሊጾም ካንሁ ተጋዲድ ጥቅሚ ሙሉእ ግንዳዕ ያኪኒ ሙሉእ ሖሰት ያኪኒ ኣመይ መይሚ ላይ ንህደ ሲምቲ ዛዲጋ ንጊንዳዕን ከባቢያን ከተገልግል እያ ትስራሕ ዘላ مسرح ناي زاديغا دما اب رئيس زرغاغصو منጭ ማይ ሰብን ጥሪትን አምርጋ ናይት ከባቡን ልዑል አስተዋጽኦ ይዘለዋ ካንሁ ላይ ተጠቅመኪኒ አማ ላይ ንህደ ሲምተን ኮነን ሙሉእ ግንዳዕ ቆታዓቦ ነበርቲ ጊንዳዕ ኣብቲ ኣብርዋ ማይ ኣድክሞም ስራሕ ዘሎ ክልተ ዓበይቲ ከዘንቲ ማይ ክሳተፉን ከለዉ ካብ ጊንዳዕና ምሕዳር ከባቢ ፀረት ኣስታት 10 ኪሎ ሜትር ከምኡን ኣብ ውሽጢ ጊንዳዕ ዝርከብ ጽርግያታት ከም ዝጸገኑ ካብ ምሕዳርቲ ከባቢ ዝተረኽበ ሓበሬታ የነጽር